کسی که معمولی جنایت کنه در نزد قانون جواب میگه. البته جواب میگه. رحمانوف پرچه زمین برای خطای فرو خیانت کرد، چرا جواب نمیگه؟ ندادن. کنید داری رنگی که کلوب نشون دادی هم خیلی فکت داری که دادن زمینه. برو نشون بده در استودیا پیشکشی تماشاچیان که کنی همون زمین. Китай вел свои войска на приграничной территории Таджикистана. Власти КНР аннексировали 1500 квадратных километров. Горно-Бадахшанскую автономную область правительство Таджикистана передало соседям в счет оплаты внешнего долга. Эта территория изначально считалась спорной. Жители Бадахшана не всегда подчинялись решениям Душанбе. Теперь по договоренностям двух стран этнические таджики должны покинуть территорию. Для Пекина это ценное приобретение, так как в Бадахшане большие месторождения драгоценных камней, урана и минералов. Вслед за китайскими военными в область прибыли и геологи. Что сделает Рахмон, глава республики? Он же прекрасно понимает, что ему конец. Ибо афганские исламисты затопчут Таджикистан. А его, как Наджибулу, повесят в центре города Душанбе. برای چی خسر بچه رحمانوف رفت بازار او زنک گرفت با زبان گفت که نامرد باشم زنده باشم گرفت، چرا او را زنده نکرده با؟ نامرد کی تو میومد؟ من نامرد باشم زنده باشم. وقت ساعتش بشوه امرو هم زندان میشوه. یعنی خسر بچه رحمانوف زندان میشه همین گرنی ایته. بله سلام علیکم. سلام علیکم. علیکم سلام. امی ما کلوبیم. خب امی مقصد هم برنامه شما چیه؟ مقصد برنامه ما بیدار کردن فرهنگ سیاسی مردم، مبارزه بودن در مقابل حکومت رحمانوف. خب شما که ملتون توجیکه خوین ملتین شما در چی فرق داره همی سیاست؟ همین برای خوین نمیتونی برای من شرط یعنی خوین یعنی چی؟ یعنی کی؟ خوین همی رای که این همی تو تمام دستاوردهای این همی طول 30 سال با دستاوردگی حکومت که شوایروز کار میکنه ایدست همی بابا و بیبی این همی شما خوینا نهضتی ها که حاضر هم میخواین هم کار بکن یک بار ما قریب هم ملت ایدست بتیم ان همی را شما نادیده میگیرین همی 30 ساله مهنت شبانه روزی هر یک شهروند جمهوری تاجیکستان. پس چرا همین 30 ساله زحمت نمیگن؟ 30 ساله زحمت مردم و 30 ساله زحمت پیشروی ملت میگن. مرا گوش که تو گفتی که برون مکتب دا بخونن زباندون شون فلان شون تو چی با نخوندی؟ برای چی تینا توجی گفتم زنگ میزنی کک بوتا دلت با ملت میسوزه چی با خدمت نکردی؟ بگی جا خدمت نکردم. سوال بگی جا خدمت نکردم. در دولتت از داخل تاجیکستان در تاجیکستان بدنت خدمت نکردی امروز ای بیرون میره همین خدمت ای 2 میلیون مهاجر خدمت نکردن برای وطن. مرا گوش کن سوال من جواب ته اوخه همون جواب سوال ته ما هم یک مهاجرم در قطار همون 2 میلیون ما هم همون مهاجرم مگر این خدمت نیست؟ برای چی در داخل تاجیکستان بدن هم خیلی صدای یگون مردم و یگون مهاجر ای داخل یگون برنامه دیگر نکشودی و از بیرون رفته شدی. امکانیت هست اجازت هست؟ کنیش نه کی تو امیخت پیشنهاد کردی که تو دستگیری نکردن؟ من برات میگم محمود آدینایف فهمیدونی؟ محمود آدینایف رنگ یک خوین دیگه بود. اون همو مردم با اعتراض دعوت کرد که میره میگیم که اعتراض میکنه نزد حکومت تاجیکستان برای بیکاری برای فقیری برای چی بردن زندانش کردین؟ حالا یگان برنامه نداشت. این سوال بدم. صدای امید میدونی؟ صدای امید یک بلاگر بود. صدای امید میدونم. او را برای چی زندان کردین؟ برای که صدای امید گوش کن سوال دادی توخت کردن داری که میکشیش گوش کردی صدای امید عضوی اتحادی اکستریمیستی سلفیه بود. نمیدونی صدای امید من میدونم صدای امید صدای امید رنگ طور یک خوین دیگه بود. برای اون سلفی بود به زندانش کردین؟ اتحادی که در فعالیتش در جمهوری تاجیکستان ممنوع با قرار سود عالی بود. انمو را سلفیه را جانبداری میکرد. انا یا استادی دیگه ایشون سیروژی که با شما معلومه یا بار دیگه در بارش گپ زده بودی خدمت ما باید هم هسته. خب
анаму гапои амура гирифта ким ҷои бақора ҳалол бировард ты худат прекрас намедонӣ анамура гирифта пешка тариқи оммавӣ паҳн кард фаҳмидия ки барои анаму дар кирдорош ҷиноят буд мақомот гирифт маҳбатш кард дар кирдорои хисрбачаи раҳмонов ҷиноят аст ку бозори ёмон рафт бозори азанака гирифт гуфт номард бошем зинда бошем чаро ӯ маҳкам намеша хоб кабири биё моли беса саволи мара ҷавоб де ӯра худша бипурсем худи зиндаву саломата фақат ин ман баҳс кардеси барои чи хисрбачаи раҳмонов рафт бозори ӯ занака гирифт ба забон гуфт ки номард бошем зинда бошем гирифт чаро ӯра зиндо накарде ба номард чӣ тумаёма Майна, номар бошем, зинда бошем. вақти соаташ бишава амурам зиндон мешава яъне хисрбачаи раҳмонов зиндон мешава миха гарениит гӯш кӯ мара гӯш кӯ бале агар гунаҳгор боша дар назди қонун ҳама баробара ҷазоша мета агар гунаҳгор мешид новобаста ки кия дар кадом сатҳа имрӯз дар ҷумҳурии тоҷикистон ҳама баробар ҳуқуқа оли дастгириш карданд яъне пас ӯ гапш номард бошем зинда бошем чӣ мефаҳми худат ҷоями ҷиноята яъне ӯ номардан ӯ ба гуфти худат ин як связка слова яъне ягон связка слов номард бошем зинда бошем яъне связка слов ту мешавад намегӯи ҳамин гапа ту ҳозир рӯи очат сиё гуфтесаи дар трибуна шиштагӣ ин гап ин масъала сари ӯ ин дига масъала аст яъне ӯ хисрбачаи раҳмонов бесо хисрбачаи раҳмонов меган номард бошем зинда бошем яъне ҳамин шиёре аст ки ба забон биёра гунаҳгор мешид салмон як дақа гӯш кӯ барномаи пешната бачаи гил шералиро гуфта будӣ ёд астай хоб гунаҳгор буд новобаста аз он ки кӣ буд ҷазоша дид агар хисрбачаи президент гунаҳгор мешид дар назди қонун ҷавоб мегуфт пас касе ки ҷиноят кунад дар назди қонун ҷавоб мега касе ки ҷиноят кунад дар назди қонун ҷавоб мега албатта ҷавоб мега раҳмонов порчаи замина барои хитой фурӯ хиёнат кард чаро ҷавоб намега ӯ аз давраи шӯравӣ буд агар аз давраи ҳахоманишинҳо боша моли мо буд яъне ки соли 1991 вақти мо соҳиби истиқлол шудем порчаҳои замини мо сохта шуд барои мо замин дода шуд мо соҳиби истиқлол шудем пас мо соҳиби истиқлол набудем то ҳозира яъне мо соли 1991 истиқлолияти мо кай шудаги аст истиқлолияти мо кай шудаги аст гӯш ки салмон не ҳамин истиқлолията мо кай ба даст овардем 1991 кадом сол рӯзу сол моҳша дорӣ гӯш ки 9 сентябр гӯш ки ана беак тамом 9 сентябр барои чи як кишвар истиқлол ба даст меяде ки кишвар марзу бумуш сохта мешава маълум мешава соҳиби истиқлол мешава тамом дуруст дуруст ана соли 2000 хато накунам 11-12 буд дар парлумони кишвар вакили парлумон биромад гуфт ки не ҳамроҳхон зарифӣ раис вазири корҳои хориҷӣ як нафари расмии давлат гуфт ки мо порчаи замина ба хитой додем ин бурди дипломатӣ буд магар ҳамин гап чӣ хел дуруст аст гӯш ки мара яъне дар ҷа хиёнат нашуд савол додӣ бале гӯш ки ту як савол додӣ як бор гӯш ки биё ҷавоб де ҳамин замина кай хитой дода буданд соли 2010 кадом сол 2010 не ин давраи шӯравиро тумада бугӯ мара шӯравӣ ман баъди истиқлолият баҳс мекунам ӯ замони шӯравӣ мо ӯ замон дига буд ман ӯ замона кор надорам мо 9 сентябр чун то имрӯз бесто ҳукумати тоҷикистон мегӯяд ки ҳукумати тоҷикистон давлати соҳиби истиқлол аст кай соҳиби истиқлол шуд савол ба миён мебиёд мо мегӯем 9 сентябри соли 1991 ҷумҳурии тоҷикистон давлати соҳиби истиқлол пас замони соҳиби истиқлол меша як кишвар истиқлолияти худша ба даст меора марзу бумуш як дақиқа сабр кун марзиш сохта мешава забони расмиш сохта мешава пойтахтиш маълум мешава воҳиди пулиш маълум мешава давлат соҳиби истиқлол мешава дар замони истиқлолият порчаи замин фурӯхта шуд магар касе ки фурӯх хиёнат накард ин солҳои 80-90 буд солҳое ки то шумо анами бадбахтиро ба сари миллат овардани бобоҳои шумо буд бо мегӯй бикушуш ман намекушам гап за ҳамин гапа мегӯй озиёхӣ
پادکستون فهمیدن حاجی میگوی بکشی شوخی راست که همین خیلی همین برنامه تا نگذارون گوش نمیکنی تو حاجی دعوا داری که امام رحمان زمین بخیتای فروخت وقتی که امام رحمان پرزیدنت شد میدونی کم سال بود بله بله کدوم سال بود سوال مرا جواب توضیح نخواهد یک آدم یا پرزیدنت که من هر حدیث بحث میکنم سوال مرا جواب ده کدوم سال بود 92 اومد چی دعوا کدوم سال بود پرزیدنت شد 92 اومد سری قدرت مطرح با توشکی گفتن که زمین سال 80 90 بود ای خدای سالهای 80 90 بود برای چی سال 2010 وزیر کارهای خارجی برآمد گپ زد چرا هم سال 90 نگفتن 91 نگفتن 92 نگفتن مرا گوش کن وقتی که برهم خورد بعد باید طلب کردن که امی تو بر دوره شوروی باید ما در مسئولیت چیدگی بود میدادن فهمیده سای کی میداد تو دعوا کرده سای حاجی قرقیزا با میگن که فروخت قرقیزا سال پیش ای پرزیدنت شدن او کوچمانچه اومدگی داو ایستادگی بودن او دیگه آدما که داو سال پرزیدنت نبود هم چون چراگاه دادگی بودن موقتا چراگاه اومدن در همونجا را گرفتن فهمیدی چی گفتی من آخرش نفهمیدم چی گفتی چی گفتی تو گوش نمیکنی ای بچه سال 1991 تاجیکستان صاحب استقلال شد چی زمینی بود نبود او را ول کن ما سال 1991 تاجیکستان 143 از 1000 کیلومتر کوادراتی پارچه زمین ما برای ما میراث رسید یک دقیقه صبر کن 143 از 1000 کیلومتر کوادراتی ما زمین داشتیم او چراگاه بود او خوکبانان بود او روباخانه بود جیرخانه بود او زمین ما بود ما سال 91 تمام زمین ما ساخته شد چرا تا سال 2010 خطای دعوا نکرد بعد از سال 2010 دعوا کردین و چرا خودی امروخان ظریفی نگفت که این زمین زمین هموا بود نه گفت که ما برد دیپلماتی کردیم در اینجا چرا نگفت سلمان بله تو دیده گفت زدی سای ترا همه گوش کرده سای خب مطرح با توجکی میگم که بعدی با دست آوردن استقلالیت یک وجب زمین به یگون کس داده شده آقای سال 2010 دادم کو 2010 همراخان ظریفی 2010 برآمد گپ زد 2000 میگم که یگون کس ندادن کنید داری رنگی که کلو و نشون دادی هم خیلی فکت داری که دادن زمینه برای نشون بده در استودیا پیشکشی تماشاگرینت که کنی همون زمین همین وزیر کارهای خارجی فکت برای شما نمیشود نمیشود چرا داشته باشه مدام که یک وزیر برای شما فکر نشه پس این وزیرای دیگه چیکار میکنن ما گوش بکنی باید سالی 90 همین زمین دادن میشید از سببی که پاش خورد هم بدبختی را شما آوردین بعد طلب کرد خیتوی یکمش دیگه‌مش که تازه وزیر قرقیز موندی گپ زده انم خیلی براموری فکت دلیل که همراخون ظریفی گپ زیسب داری نداری چه پیش خیلی گپ میزنی اوخی خدای چی سلمون بکشش بگو که گپ ندارون دیگه برنامه تا برهم بده ما برای چی برهم بده چی برده کاری که من برنامه را برهم بدم تو وزیر گپ زده تو میگو که وزیر دروغ میگه داماد سربچه رحمانوف میگه او که سویت سلاو بود میگه او نامرد باشه او نامرد او جنایت کرد زندان میشه همین چی برد کردی در اینجا چی کو کردی چی کاری کردی که من برنامه را برهم بدم چی کاری را انجام دادی چی را اثبات کردی تو گوش کده همین برنامه تو برای سربچه رحمانوف برای همین غارتگرا و دزدا او اینجا پریچون غارت تو نام برنامه برای چی تو چی قبیده خسر بچه رحمانوف برای مال مردم میدزدن آخه چخه نگم شه آشکار بازار روزانه که دزدیدن گرفتن در روزی روشا در پش دوربین گرفتن تو چیکار داری بکش چه من چیکار دارم کجا دعوا کردن ای توبه به خدا قسم کجا دعوا کرد ایتر اگوش دزدیدن او با معنی نداره که باید از من بدزدن با ما گپ زنه او با اون معنی نداره نه همون کجا را شکایت کرد همون دزدیدن رسانه ها پر است ای دفتا ای نمیدونم چی بگم
нишон намедони дуруғ гап мезанӣ дошта бошӣ ту факт ку одама гапзанӣ намеонӣ ранги нами клуб нам зана ки آخه در همین تحقیق من 1000 تا فکت است من وقت نمیرسه پپکورا باز کنم از سال 2015 از سال 2016 17 18 پر از نوار است 1000 تا نوار از من کدام یکی را برای خودت بکنم نشون بده صدها زنگ دیگه است تو سوال مرا جواب ده سوال مرا جواب ده همون سخن وزیر قبول میکنی یا که نه ما سخن وزیر در زمان قبول میکنیم که تو پیشنهاد میکنی من برام را گوش میکنم نباشه من باور ندارم برای چی که تو تهمت میکنی بکش بس من صحبت همون را پیدا کنم یاد خاطر گپ زدن گیر تو بکو بیا نشون بده که دیگران همینجا گوش کردن ببینه که کی من دروغ میگم یا تو خب حالا بس شما میبروین در همون افیر گپ میزنین همت همون روبرت خوین خب در چی دوامش دوامش نه بکو بیو نمیوی باید تا همین ناموس کن نداری نه که ناموس داشته باشی همین افیر میپرتوی میبروی میره گوش کاخی نوارا برای من نوار میگن گوش کنین مرحمت После моего выступления в парламенте Таджикистана, где я представил проект протокола по демаркации границы между Таджикистаном и Китаем, в политическую атмосферу в Республике Таджикистан было выпущено большое количество мыльных пузырей. Эти мыльные пузыри были выпущены со стороны ряда парламентариев, так называемых политических деятелей, экспертов, отдельных ученых, наших рядовых граждан, которые по существу не разобрались, что к чему. Первый мыльный пузырь. یگان چیز من ناومد من چه ها تلفن همین من برات برام یه تلفن بخرم بتم که برادر عزیز گوش که قایق دیگه یا تلویزیون یا کامپیوتر نمیدونم یا تلفن تماشا که دیگه توبه کردم دیگه قرضدار شدم که باید در گوش من نوشتین بریم بتیم من برای مردم گذاشتم مرحمت این مردم میگه که مشکلی در کجا است زمین ما داده میگه ای بچا من نگفته زمین نوار مطلب درس نمیتم اگر تاجیک باشی همین تاجیک دو بخشی تاجیک در داخل تاجیکستان گپ در سر چی میرود تو گپ در سر تاجیک نباشه گپ در سر ملت نباشه برنامه رو برای کی میکنی برای مردم تاجیکستان من نه فقط برای تاجیک برای مردم تاجیکستان برای مردم تاجیک گفته سای کو مردم تاجیکستان تاجیک از تاجیکستان فرق میکنه تاجیک از تاجیکستان فرق میکنه تاجیک یک ملت است تاجیکستان یک دولت است که در داخل او ازبک هم است قزاق هم است روس هم است تاتار هم هست خلق هم است قرغیز هم است همه او میشه تاجیکستان در داخل او تاجیکستان این ملت ها زندگی میکنن تو کجا میخوای گوش که ای خوین ملت تو مرا هیچ دور نفهمون نمیفهمی عقل نمیگیره ما گپ زنم خب بعد یا ماشین که خودو زده ای گوش که مرا به طرف به شرف به ناموس به ناموس شوچه تای و تای پدر تای خواهر تای مادر تای پدر یک